алейкум. Дӯсто, бародару ҳамватано, узр ҳакиё. Намеҷам ҳана кичко кунем. Намеҷам мондааст. Умедворам ки ҳаматон хуб бошед, саломат бошед ва сарбаланд ҳам бошед. Ана дӯстои азизам, чӣ хеле кином кард, куҷо дафт шуд. خب سلام علیکم برادرو دوستو هموطنو. امیدوارم که یکی شما خوب صحت سلامت و سربلند باشین. حتما پدیلی چکنه یک بسیار بگیم که مسئله لازمی است در حیات انسان. اون مسئله در صحبت کردنی هستم، خصوصا درباره یعنی بعضی چیزهایی هست که ما واقعا گپ نمیزنیم. همین چیزها را مثلا همین در اروپا سوسیال متن و یک گروه شهروندای ما که مثال گیریم طرفداری از حکومت میکنن یا نمیدونم امام علی پرستی میکنن. خلاص تفکر او سوسیال بگیم که گویا چیزی است که میتیاند همین میخری خواه میرایده، همین خیلی یک تصور، هم خیلی یک مفکوره دارن. همه مسئله در کم ترک همه مسئله سوسیال گفتنی هستم که اون معنی چی است خودش و چی فونکسیا داره این چیز. خب همین چی باید باشه، همین مسئله در کم ترک ما روشنی بدوزم تا که همون مردمی که مغزی سرش قاق شده موندگی است نمیفهمه عموما چی است دولت، دولتداری، سیاست، بگیم که پنسیا چی است، خب نفقه چی است، اینو نمیدونن. بیرون از همون گفتی همون گپو همون هورا پاتریوت ده، اینو هورا پاتریوت نمیدونن چی را پاتریوتی دارن و چی را زشته دارن نمیدونن. همین مسئله ده میخوام فکر نظری خدمت بگم. فکر نظر نه، یعنی که انیختر چی است همون را بگم. تو انیخ چی است این فونکسیا تو که برایم اورا پاتریوتو کم ترکه یک شاید فهمو میشیده بدگی است. یعنی همین اورا پاتریوتو. خب سوسیال چی است؟ سوسیالی پولی دولت نیست البته، یعنی که دولت میتیه از کدام حساب میته، یعنی برای من تو از حسابی که من تو نالوگ میسپوریم، یعنی ما نالوگ میپوریم، نالوگ میسپوریم، سپورنده نالوگیم. یعنی در آخر از نالوگمون پنسیا میگیریم. این همون فونکسیای پنسیا هست، اما این موقتی است، موقتی و این هم ابد نیست. مثال در دولت پولشا از 3 ماه تا 6 ماه است همین کمک پولی. تا 6 ماه برای ترا کار میوان میتن. دولت برای شهروندش دولژن از کار یافته دادنده، یا که انسانی که در دولت قرار داره او دولت دولژن است، او را قبول میکنه، دولژن است کار بیاوبته. اگر کار یافته نتونیست پس باید زندگی او را بتیه که تو که او دزدی نکنه، در کوچه نمونه، خنک نخوره. برای چی در اروپا دزدی نیست؟ یکی از سببش عیناً همین چیز است. یعنی که این چیز در تاجیکستان هم هست، این چیز در تاجیکستان هم هست، یعنی بیکار پولی. اما کسی شما بیکار پولی نمیگیره، کسی شما، برای که او پول ها امام علی رحمان داری بورا گپ هم نمیزنه. در قانون این چیز هست، بیکار پولی آدمو میگیرن ایره یا نمیگیرن. و همون بیکار پولی را در تاجیکستان به نام نمیدونم کمک یک باره و یا 2 باره اساسگذار صلح و وحدت پیشوای ملت گفته. او پول یک بار 2 بار شما دا میته بعضی انسان ها دا، مثال میگه اویلوی کمبغل دا کمک یک وقته یا 2 وقته بگیم که 200 سومونی 300 سومونی بگیم که داده میشه. هم خیلی است، بله هم خیلی است. اما بگیم که کمک یک وقته همون
социал аст. Амон бигем ки ирам хел маҳкам кардааст. Амон бигем ки социални платае ки бояд амон шумода бигем дода шавад ва ин чиз то кор ёфтани шумо бояд дода шавад. Мисол олмон намедонам фикр кунам 1 сол дора ё 6 моҳ дора ва ҳамин хел бигем ки ҳаст. Шахсан давлати Полша аз 3 моҳ то 6 моҳ бигем ки ҳамин хел кӯмакпулӣ барои як инсон метиҳад. Аммо бигем ин пул аз пули киса ягон раҳбар нест. Миқдораш $300 ҳаст, яъне моҳона. ба ҳамон фикр назари ҳамон депутатҳову ҳамин инсонҳо дар $300 дар як моҳ мешавад ки дар Полша зиндагӣ кард. Яъне ба фикри ӯ. Аммо дар асл дар $300 дар Полша зиндагӣ карда наметавонӣ. ин дурӯғ аст. Реально гап задан дар кор аст. $300 кам я депутат абти худаш да бугу ки ямо зиндагӣ ки метавона зиндагӣ карда ямо. Я бор магазин бидро ямо бигем ки $70 $80 ҳамта харид мекунӣ меброи. ҷои хов айни ҳол Полша да ганда қимат шида рафт квартираҳо. Хусусан баъд аз ҳамон ҳодисаи Украина бисёр мардум омад, бисёр мардуми Украина омад. нархи иҷора бигем ки аз $500 боло рафт як хонагӣ. тақрибан $700 $600-700 як хонагӣ иҷора аст. агар се хонагӣ бигирам, ду хонагӣ, се хонагӣ бигирам, гуфт қариб $1000 зиёд мешавад. яъне ки се хонагӣ $1000 зиёд мешавад. пули ову ченча света дигара пули хона ҳамаш $1000 мегзарад. хоб анаки представит кунед ки як одам дар $300 дар ҳолате ки хона худаш $500 боша чӣ хел метавона зиндагӣ куна ура. ноқи ҳадди ақал метиҳам ура. ҳадди ақал. хоб аммо бояд ин чизо ин ҳатмӣ аст. ин аз налогҳои гирифтаи мо ё ки як нав меёй тира як сол бигем ки дарс метан забон меомӯзанд бу программаи ҳамон давлатӣ то ки ту забон боомӯзӣ ва барои тира то як моҳа ҳамон $300 метиҳанад. бигем то як сола як сол $300 метиҳанад. 12 моҳ аст ин программа. хотире ки ту забона намедонӣ, хотире ки ту нав ҳастӣ дар инҷа. баъд аз ӯ маъноеро надорад ки ту дигару пула гирифтива хондива на дигар ҷонат халос, ту дигар хурди хов рафтӣ. не ҳамқа корет мефармонанд, ҳамқа ҷои корот метан ку кор накӣ штрафат мекунанд. мераи ҷои кор додагида кор мекунӣ. мисли чӣ хел бугум шумо да оддитарин када фаҳмонам ҳамо одамое ки ҳамо мехоҳанд ҳамеро бифаҳманд. мисол буҷет мераи мехонӣ ку давлатӣ буҷаи давлат мераи мехонӣ. баъди хондан ҳатман бояд 3 сол ё ки 5 сол бояд бирай кор кунӣ. ҳамин хел аст функсияш. ҳамин аст. ин ҷамъ дод бояд ӯро чӣ кор кунӣ? Кор кунӣ. оддитарин налогоплательщик дар 5 сол метавонад ки $25000 бигем ки супора, яъне ки налог меспора. оддитарин одди налогоплательщик 5 солаш $25000 мешавад, яъне супоридани налогаш. анаки тасмим бигӣ ки як сол туда бигем расход мекунад, зур расход кунад як $3-4 аст. $5000 сар як сол ба $300 додагиш 3000 бо ягон суми дига бо зиёдӣ бо кӯмак кунанд хондан понданад. ин як $7000 $8000 дар як сол бигем ба сари тира расход мекунанд. тира тайёр мекунанд ба кора ба ҳамон чиза. баъд аз ӯ гуфтам го мега ку бетуф мезанад мурдан дига кор мекунӣ налог метӣ. яъне ин чиз дар Тоҷикистон ҳам ҳаст. аммо мутаассифона бигем ки клани данғара бигем ҳамон корфармонда ин чиза наметавона, яъне ки ӯро медазданд байни худошон мошин мехаранд. боре ҳам дидем омали дар бораи ҳамин кӯмаки давлатӣ, яъне социални помощ бояд гирифта шавад.
социальный помощь این همون پنسیه هست. همون پنسیه‌ای که موقتی است. تا 3 ماه یا 6 ماه داده میشه و همون بعضی بگیم که سبب‌هاش هست. همون سبب‌ها در نگاه کرده انا ترا تا 6 ماه میتیه یا که 3 ماه و در این 3 ماه البته که ترا خیلی بیکار هم نمیمونن بگیم خیلی تنها هم نمیمونن که تو که زیق شوی و هر روز ترا میتونن فایرود کنن هر هفته ترا فایرود میکنن برای تو گوناگون کارها پیشنهاد میکنن با متخصصان اگر که کار نداشته باشی تخصص نداشته باشی حکومت از حساب خودش برای تو کورس ها پیشنهاد میکنه یعنی تو چی را میخواهی شوی میخواهی تراکتوریست شوی کمازیست شوی افسوس های کنی میخواهی کران های کنی سامالیوت های کنی ورتالیوت های کنی اگه سامالیوت ورتالیوت دانا میتونه این همه رابوچی کلاس دا بگیم این همه رابوچی کلاس دا برای تو تخصص پیشنهاد میکنن همونایی که از 1 ماه تا 3 ماه هست از 1 ماه تا 3 ماه هست او را پولش دولت میسپوره همون مسئله ده و ترا روی میکنه تو میرای میخونی بعد از اون همون خوندی که بود کردی همون کاغذ سرتیفیکاتش میتن همون جای همون که ترا روی کردگی هستن همون جا او را هم با دولت نمیته پولش کیسهش ترا ببروره از کیسه بگیم که یک دیپوتات یا یک کسی دیگه برای ترا ببروره ورق بزنه پول ابتا که این همون پول تدادیم برای بخونی یعنی این هم باز همون سکرت های خود چه داره یعنی چخیل از سکرتی هست یک کارخونه ای که هست مثال گیریم اکسکواتر هست چقریکنی یک کارخونه است او کارخونه در کارگر در کار است او کارخونه را میگه کارخونه پولا میگذرونه تو میرای میخونی میای اوجا دگوار داری تو میرای از 3 ماه 6 ماه دیگه در اوجا باید حتمی کار میکنی یعنی یه ماه کورس میگذاری میخونی همون اکسکواتر را یاد میگیری میره از 3 ماه تا 6 ماه حتمی تو در اوجا کار میکنی و از آیلی که تو همون پول خوندگی ترا میگیره برای ترا کسب میتن و بگیم که او پولا میگن کم گفتی همون گپو واسیلی ایوانی پترووی گفته است میگیرن خلاص اون چیزی که شما تصور دارین بعضی رحمان پرستو که مثال گیریم شما میرین در اونجا نامو سوسیال نگرفتگی خورده خو میرین ایشوتی نامو یوروپا یگان شوت نداره با کسی را بتا بخرونه خوروا ایرا امروز فردا باز فردا روزی دیگه همه وقت بگیم که در یادتون بگیرین فایده تون میکنه برای که این توصیه های از تنایف توصیه های فایده نوکه یعنی توصیه بفایده نمیت از تنایف شما دارد و انسان هایی که بگیم که اروپا میویم و بعضی همون مقصد هایی که ما میریم اروپا دا سوسیال میگیریم که ما دا значит $300 یا $600 $300-600 اینجا کو سیگارت پولی نمیشوه ما تدا بگم در اینجا همین تاجیکستان دا گویا که 300 سومون همون ماهانه میتند میگن برای زندگی تک اینمی نرخی اگر تاجیکستان قطعی از ما حساب کنیم سراغ نوت کنیم 300 سومون پولی تاجیکی میشوه ماهانه میتند در نمی اروپا یعنی که $300 300 سومون تاجیکی قطعی تغری میگیره در تاجیکستان باشی یک خانگی را برای سنیمت کردن 800 سوم 700 سومون بگیم که باید پول بتی هم خیلی است 600 سومون 700 سومون پول بتی نیکته 300 سومون کمک پولی میتیاند همه هم باشه 3 ماه 6 ماه است خب تو 300 سومون چخیل باید در روز کوارتیره بگیری چخیل باید زندگی کنی اوش پرابلم دالش پرابلم ایت است یعنی همه مسئله کو کنترل کردگیان در اینجا تاری نیست که خونه خولات خونه عمد نیست اینجا بیای سهر قطعی خیزی زفت رکت کنن چویا بزنی دیگر بگیم زندگیت خوب باشه در اروپا برای بگیم که درآمد آوردن بگیم در دستت باید یک درآمد داشته باشی از همون در اروپا یگان چیزی زیادی نمیتن آیلیکش با مطابق زندگی شه فقط برای چی تاجیکای ما مثال گیریم بعضا میتونن پول کار کنن پول جمع کنن یکی از سببش مردم ما بگیم خیلی
اکنوم میکنن، خودش از زندگیش اکنوم میکنه، از خوردنش اکنوم میکنه، از همه چیش اکنوم میکنه. خصوصا مردمی که باز بگیم برای پول کار کنی میوین، او هاستل در زندگی میکنن او بچه ها. یعنی که هاستل چی است؟ هاستل نمی گسنیسه و یک خانه است بگیم، یک کمناته در 6 تا کراوات موندگی است یا 4 تا کراوات موندگی است یا که 8 تا کراوات موندگی است. یک کراوات است در همه یک کراوات پول میسپوری. او هم باشه حاضر در این مومنت ماهانش او هم 800 سم شدگی است، 700 سم یعنی $200 $220 هم خیلی تقریبا همه اطراف شدگی است. یک کویکه ماهانش بگیم $200-220 همه اطراف داده شدگی است. الان $300 بتانت اگر در $200 یک کویکه میگیری، $100 شه اکنوم میکنی میخری که نمری اگیش نگیره. او هم باشه میخوردگی رولتون میشوه، خلب میشوه، بگیم یکون چیزی ارزان میشوه که ارزان ترین چیزا رو میخری. اونمو $300 من فکر کنم دپوتاتوی همیجا با همون رشوتی همون هاستل گرفته حساب کرده گن زندگی یک انسانه. لباس نمیخری دیگر او دا، نه او دا لباس نمیخری. بیا برای چیکای جان جای خودت اینجا نیست، جای خودت بگیم که همون کتک هست اونجا تخم کده بگیم بشی در اونجا، برای که مسئله را نمیفهمی، موضوع را نمیفهمی. خب بعضی عائله ها مثال این سر آدم است، من یک حالت مجرد گفته استودم، یک انسانی مجرد و اینجا چیزی است که سر عائله هست. مثال خودت باشی، زنت باشه، این هم باشه خودت 300 بگیری، زنت اوجه 250 میتین، یعنی که باز کمتر میتین زنت ده. خب گودک ها اینجا پیلوس در سر گودک است، برای چی اینو آینده از او گودک بسیار چیز میخوان بگیم که امید دارن. خب گودکا یعنی که گودکا دا بیشتر میتین از کلان دیده، گودکا دا بیشتر میتین همون کمک پولی. برای چی؟ برای که گودک باید بخونه، گودک باید کامپیوتر داشته باشه، گودک باید کتاب داشته باشه، گودک باید استال داشته باشه، گودک باید در خونه دستکش باشه. یعنی که همه همین چیزا را حساب ده گرفته، رسخود گودک زیادتر از خریدش برای علمش چی میگه خب این کسافت روزی خیلی که نمیاره. خب کدامید که حقارت میکنین دست ویدوس شوین از اینجا اینجا بلوگ میشین، کدامید حقارت مینویسین، فرق نداره چی مخلصی ما هستین چی مخالفی ما هستین، بلوگ میرین. اینجا جای حقارت بازی نیست. اینجا پشتی مرا گرفته کسی را حقارت نکرد و پشتی کسی را گرفته مرا حقارت نکرد یا دیگه کسی هم اینجا حقارت ننویس. اینجا موضوع رفته استوده سر موضوع گوش که این موضوع برای نمو بز تیوی ها، برای نم چورت تیوی هایی که هستن میبروین که شما سوشیال میگیرین خواه میکنین، ما همون مسئله را اکروگلیت کرده فهمونده استودم که یعنی این چیزی نیست که برای تو اروپا اینجا خونه اتحاد نیست، اینجا گذرانده موندگی چیز نیست که خدا رحمتی بابیت گذرانده موندگی نیست که نبیره میویه بعد پولش بته بخره خوره. یعنی هر یک چیز زندگی هر یک انسان هم مثل یک تجارت است. یک جوده که ولاجیت کردی 1 سوم از اونجا باید 2 سوم بگیری. یعنی اروپا هم همین است. چه خیلی که گفتم مثال من میرم پول ندارم، مثال گیریم کسب ندارم، اومدگیم در اینجا میگم که من بیکار موندگی هستم، وظیفه حکومت تامین کردن شهروند کار قطعی است. من میگم من بیکارم. میگه چیکار میتونی کردم؟ میگم چی نمیتونم. میگه چی ده ذوق داری؟ میگم نمیدونم، میخوام کرانافشیک باشم، کران ده کار کنم. خب تمام می نویسند کاغذ هم ماتا کارتا تا میگیرن
печата мезанан, коғаза имзора мемони уҷад албатта ҳамаш да та имзо мемони роид мекунан мерай. Ҳар моҳ туда $300 омадан мегира картада. То 6 моҳ. Ҳамин мобайни 2 моҳ 3 моҳ да барои тира дар 2 моҳ 3 моҳ барои тира ҳамун хел корхонаро пайдо мекунанд ки дар ӯ корхона кранафшик лозим аст. Ва ай уҷа пул ҷидо мешава барои кранафшик тайёр карда уҷа роӣ карданда. Тира мебаранд мехононанд 1 моҳ 2 моҳи дига 3 моҳи дига то ҳамун 6 моҳи муҳлате доранд. Тира мехононанд сертификатта мегиранд. Тира рост роӣ мекунанд. Ту маҷбури бирай уҷа кор кунӣ. Мерай дар кран тира практика мегзаронанд 1 моҳи дига 2 моҳи дига. Баъд аз ӯ официалӣ кор мекунӣ. Ту ҳатмӣ 6 моҳ дар наму кран бояд кор кунӣ. Кор мекунӣ. Аз ойлик ки ту брида мешава. Мисол ойлик ки ту агар $1000 бошад, ту $700 ойлик мегирӣ. $300 $300 6 моҳ мегиранд утара. Яъне баъд аз ӯ ту бо кор мекунӣ. Ямар дига онаму налог то чанди кор мекунӣ. Мисол гирем ҳам налог та гирифтан мегиранд. Ин система аст, мефаҳме намира. Ин чизе нест ки барои тира намедонам иҷа гӯё ки худораҳматӣ бо буд гузаронда мондагӣ аст, ту меоӣ социалат метавонӣ. Ин чиз бояд дар Тоҷикистон ҳам ҳамин хел аст. Бо мутобиқи конститутсия як шаҳрванда бояд касб битан, ҷои кор битан, ӯ кор кунад налог бигира. Не ки мо данғаракратия ки дорем дар Тоҷикистон, демократия не данғаракратия ки дорем дар уҷа омодашидагӣ аст. Дар данғаракратия соф эшако кор мекунанд. Ино ақл надоранд ки ин системаро кор фармонанд барои мардума ва бигем аз ӯ даромад бигиранд. Баъд меган телефонро растамошка мекунем. Баъд намедонам меган инаира растамошка мекунем. Мошиное ки соли 2012 боло бигирем биёрем, мо то вақта қабул намекунем. Баъд нами кунтикратия мешава. Тоҷикистон демократия нест, як кунтикратия аст. Нами чизе ки фора дар ақлшон биёя, иҷа масъалаи зиндагии мардум мондагӣ аст. ови мардум, свети мардум, гази мардум, гармии мардум, ҷои кори мардум таъмин кардан, ба ӯҳда гирифтан. Агар кор набошад то 6 моҳ бояд 6 моҳда бояд як одама да як кор тайёр кунӣ, омода кунӣ ки кор куна. Яъне ин масъаларо Тоҷикистон умуман дур аст. Парлумони Тоҷикистон сари ин масъала кор намекунад. Барои ҳамоам баъзи давлбаёбкратияҳое ки ҳастанд ва кунтикратияро тарафдорӣ мекунанд, Эмомалира системаи ӯро тарафдорӣ мекунанд. Системаи ӯро ки тарафдорӣ мекунанд, кунтикратияро давлбаёбкратия, беақлкратияҳо ки ҷамъ шидагӣ ҳастанд, хиёл мекунанд о як демократия ҳастанд. ана баъд уно фикр мекунанд дар Аврупо мерай, Аврупода мехронанад, хов мекунӣ, социалат метаҳанад, дигар чизора метаҳанд. ин чиз куллан бигем ки ақли норасои шумо да ҳамин хел аст. ва агар ақли расо қатъӣ нигоҳ кунӣ, тамоми давлат ин қонуна дора ва ин системара дора. мутаассифона данғаракратия ин кора намекунад. дар назари шумо давлатдории Эмомалӣ правилни давлатдорӣ аст ва дигар давлатдорҳое ки давлатдорӣ мекунанд, як инсоно омода ба кор мекунанд, то омода карданша ӯро намемонанд ки дуздӣ биравад, талбиндагӣ кунад, салафанфурӯшӣ кунад. Барои ӯро ҳадиақал як $300 метиянаш. Барои ӯро ҳадиақал як $300 метия ки то ки ӯ хурда бестаи гишнагира намбира, дуздӣ нарава, бихона, касба бигира, баъд бирава кор куна. ва ин чиза бигем баъд аз кор биромаданат бо мегира, ин чиза кам мегира, мисли ки кредит мегири, пула баъд кам метику, бо зиёдтӣ метику, нигоҳ мекунӣ ки авача ма кредита ман $10,000 гирифта будам, ман чӯта $15,000 ё $13,000 додам. яъне ки ҳамо аст туда влажид мекуна, баъд кам яъне ки ҳамура расходоша бироварда бо зиёдтиш қатъӣ мегира. Зиндагии ту як кредити, просто тра влажид мекуна, кам аз ту мегираш. Тамом. Ягон инсон, ҳаққи ягон инсон ба ягон инсони дигар намегзара. фаҳмидена ки маънои социал чи аст? Социални ёрдам чи аст?
و هیچ وقت تصور رو نکنین بیعقل کراتیه ها یا که نمیدونم عموما دولت داری را سیستم های دولت داری را نمیدونین که چی است. یک کنتیکراتی رحمان و پوچش قپی دهین شما اروپا میرین شما سوسیال این حق شما در تاجیکستان هم دارین ما و تو این حق در تاجیکستان داریم که تاجیکستان باید ما را کار قطعی تامین کنه. اگر کسب نداشته باشید ترا کورسای 6 ماه 3 ماه بگیم کورسو دا بآموزه و برای این چیز در SSSR بود کرد که کورسو می آموختن تکستیل دمی بردن کار می دادن تا وقت از دولت پول می گرفتی. یعنی یک دولت سالم ده هست همون کانستیتوسیای جمهوری تاجیکستان ورق بزنه ولی ما کنه گفتم ما میکنم همین پونکت ما براتون میگیرم میپرتم که کدامید از همین پونکت کانستیتوسیا پول گرفتگین یا که خواندگی هستن کسب گرفتین یا نام پونکتی که دولت شما را حتمی قرضدار است باید با کار تامین کردند برای که شما کانستیتوسیا را ورق نمیزنین یا بار میفهمین نمیره بعد در خیالاتون که ما در اینجا خوردیم خو فکر کنم که همون انسانوی که همین سوالا را بسیار میتن همین سوالا را می نویسن بسیار یا که کوشش میکنن با همین سوال با همین چیز آدم متهم کنن شما اروپا رفتین خوردین خوین گفتگی سوالاشون ده امید دارم که جواب شید. سلامت باشین دوستای عزیزم تشکر برای دقتتون تشکر برای کامنتاری های سالم نوشتگیتون لعنت به انسانایی که کامنتاری های احمقی و نمیدونم یک بیعقلی نوشتگی یک قرات نوشتگی و لعنت برای شما تشکر برای انسانایی که عقل سالماتون استفاده بردین و کامنت سالم نوشتین و پدیلیت کردین پدپیشت کردین البته که همین 23,000 دکو همین اقرق موندگی 20 نفر نمتری رسک کدستیم هیچ نگه 23,000 دا بریم برسیم بای فهمیش شما باشه بای پدشگاه شما باشه بای چیزی که شما نمیخواهیم فهمیدن جایی را که پدپیسکه کنین که یک اینفرماسیای درست براتون بگیرین میره نمیدونم نمو نه یک فرهنگی که امام علی سر شما آورده است اونمو فرهنگ دا داده شده همتون یا نینه شده گشته استن شکاتور و لپوتکا و عذاب و پتن دیگر چیزو که بگیم که سر شما آوردن ولی 1 میلیون درباره پتنت هم گفتگی هستم که این چیز عموما یگان قانونی نیست این دروغ است روسیه پروست از شما پول میگیره. خب در این مسئله هم گفتگیم گوش نمیکنین عیب خیتونه نمیخواهین آینده خیتونه ساختن اینجا عیب کسی دیگر نیست. باقی سلامت باش سربلند باش. این بود مسئله سوسیالی که در اروپا میتند یعنی این پروست یک ولاژنی است یک کارتوشکا را میکاری امید از اوی که فردا تا از او 10 تا کارتوشکا میگیری یعنی مثل کردیت بارین تا دا ولاژیت میکنن بعد رو استوستا دو برابر میکشن میگیرن سیستم همه خیلی است این ای را نامش میگن سوسیال و هیچ چیزی اروپا در تو نمیمونه و پولی کسی در کسی نمیمونه یعنی که همه خیلی سیستم هست برای همو اروپا با پیش بگوی میارزه نه اینکه تاجیکستان با پیش. زنده و سلامت باشین دنگرکراتی ها فهمیدی نه حجت با تکرارش نیست. سلامت باش.